سلام دوستای عزیز، امید مونم ده هر جای دنیا هستین جور باشین. خوش آمدین ده نو ویدیو از ما. ما امروز می‌خوایم که چرغه تیار کنم، خد شمو شیر کنم. ما اینجی بر اینالی درو مساله شما نشان میدم. از او بعد یک دنه مرغ ثابت ما گرفتم. ایر ما کم اینته کٹ می‌زنم، از خاطر که مساله خوب، ای خوب مساله جذب کنه. از او خاطر می‌گرم دیگه سینه مرغ که استه، امته کم دبل هم استه، نازک نازک که موشه زیاد خوب مرینیشن موشه. از او خاطر ما ایره تمامی جای شی کم امیته کٹ می‌زنم. از او بعد مساله ازی ره قدی منی یک دیگ ریزه می‌گرم گرد کده، از او بعد ما نشان میدم. اینجی اندازه دو قاشق وری اول دفعه ما لیمه گرفتم، منی امزی کاسه خالی کده، از او بعد دیگه مساله شما میندازم. کم روغن مینداختم، اندازه دو قاشق نانخوری وری. از او بعد یک قاشق نمک ما گرفتم، ایر مینداختم. نمک شما زیاد نمونم، از خاطر که مرینیشن همیشه که گوشت مرینیشن موشه، خوب نمک شی باید آدم زیاد نکنه. کم ذره زردچوبه انداختم. از او بعد یک قاشق وری مرچ سرخ انداختم، نصف قاشق وری مرچ سیاه بود، از نصف قاشق وری کم رنگ شیرین بود سرخ والای شی. دیگه دو قاشق وری کباب مساله ما انداخته دوم، شان کباب مساله. اینا تمامی ما خوب گرد کده. از او بعد اندازه دو قاشق نانخوری وری ما ماس بلی ازی مینداختم. ماس رم خوب قد ازی مساله گرد مونم. از او بعد می‌گرم مرغ ره منی امزی کاسه انداخته، خوب امی مساله ره ده مرغ زده، بری یک شاو وری ما میلم. از او بعد صبح شاو شی ما پخته مونم. اگر تایم نداشتین خو 2 گھنٹه پیش هم مرینیشن کنین صحیحه، لیکن اگر یک شاو پیش کنین زیاد خوبه. اینال خوب مساله دزی مرغ زده، از او بعد دان شی بند کده منی فریج میلم. رنگ شیرین ما همیشه که گوشت مرغ ره کباب مونم، همیشه ما رنگ شیرین مینداختم، از خاطر که او رنگ شی زیاد اینته خوشنما مونه، از او خاطر. اینال ما می‌خوایم ایر منی اوون بیلم. اینجی منی بلی پتنوس ما کور کدوم، از خاطر که ششتون شی آسانه. گرفتم اندازه دو قاشق وری روغن بلی ازی انداختم. ازی پیش که ما مرغ بیلم 10 منت وری ما ایر گرفته دوم، اوون داغ ایشته دوم تا که اوون خوب سرخ بایه. از او بعد بلی 150 ما ایر بری 1 گھنٹه وری میلم. از او بعد 1 گھنٹه بعد ما بدر مونم. اینال 1 گھنٹه پوره شد، ما ایر می‌خوایم بدر کنم، چک کنم که چطور شده. یک طرف شده بود، از او بعد ما ایر اولټنم، دیگه طرف شی میلم بری یک 20 منت وری. اینال 20 منت شدگ، ماشاءالله ایقس خوب شی رنگم بدر کده، زیاد مزه‌دارم مایه دوستا. ده ای ټیما اگر خوش داشتین خو کم لیمو باز بینداختین، اگر خوش نداشتین، ما اینال شوروا منی پتنوس استه، می‌گرم بلی امزی مرغ کم کم مینداختم. ما کم چیپس هم کدیدم، از خاطر که بچا چیپس خوش داره. انشاءالله تیار کین خانه خو، زیاد مزه‌دار مایه، آسان هم استه، ده تایم کم آدم تیار نه. اگر ویدیو خوش شمو آمد، مهربانی کن لایک کن، سبسکرایب کن، قد فیملی خو، فرندز خو شیر کن. خدا حافظ.